السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہیوے؟ امید کرینداں سارے وسیب زادے دوست بھرا خوش و خرم ہوسو۔ اڄ تہاکوں میں جیڑھی ہستی دی ملاقات کرویندا پیاں، مظفر گڑھ چوک قریشی دے ٻہوں عظیم شاعر، منفرد گیت نگار، ٻہوں مخلص دوست، بہترین بھرا جناب علی اصغر نومی صاحب اڄ تہاکوں اپݨا سرائیکی کلام، گیت سݨوا کے تہاݙے دل اچ اپݨی جاہ بݨیسن، اور امید کرینداں تساں سارے بھرا خوش تھی کے سݨسو اور علی اصغر بھائی دی داد ݙیسو، دل کھول کے داد ݙیسو۔ میں ایویں ݙو چار سوال کریساں نومی صاحب دے کولوں، ول اوندے بعد انہاں دی شاعری سݨسو۔ نومی صاحب، تساں کݙاں شاعری شروع کیتی ہے؟ تقریباً 2007۔ 2007 کولوں۔ اچھا، استاد کون ہن تہاݙے سئیں؟ استاد فدا سمن آبادی ملتان۔ فدا سمن آبادی ملتان دے ہن، او انہاں دے استاد محترم ہن۔ اچھا، تساں پہلے پہلے غزل لکھی یا گیت لکھا؟ پہلے پہلے گیت لکھے۔ گیت لکھا بھائی۔ ہݨ تہاݙی شاعری گیت اچ زیادہ ہے، غزل اچ زیادہ ہے، ݙوہڑے اچ زیادہ ہے؟ میرے خیال دا گیت اچ زیادہ ہے۔ گیت اچ زیادہ ہے؟ گیت اچ زیادہ۔ ماشاءاللہ۔ تساں میکوں اے ݙساؤ جو ایں معاشرے اچ تساں کیا چاہندو، شاعریں جیڑھا کم کرݨا ہا او کیتے نے یا کائن نے کیتا؟ شاعریں جیڑھا کم کرݨا ہے، انہیں اپݨا حق ادا کیتا۔ حق ادا کر ݙتے۔ او فرمیندے پئن سئیں، اے جیڑھا الیکشن آئے نا، اے شاعریں جیڑھا نکا نکا کم کیتا، او سارا رزلٹ مل ڳئے ہݨ۔ گودا گیری، جبر، موروثی سیاست دا خاتمہ جیڑھا، اے شاعر شودا کݙوکڑا سنیہا ݙیندا کھڑے۔ سئیں، کیا آہدے پئے ہو؟ اور اے حقیقت ہے، انہیں جیڑھا بدلہ گھنݨا ہے، ہݨ اڄ وی تاں۔ ایویں نا سئیں؟ ایویں بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی کوئی کتاب آئی ہے سئیں؟ نہیں، نہیں، فی الحال تو نہیں۔ ٹھیک ہے، نہیں، ارادہ ہے؟ انشاءاللہ ارادہ ہے۔ کتاب کیوں نہیں آندی پئی؟ تہاݙے کولوں کلام کائنی یا معاشی طور تے غربت دی وجہ توں؟ نہیں، غربت دی وجہ توں۔ غربت دی وجہ توں۔ اللہ تعالیٰ تہاݙی غربت دور کریسی انشاءاللہ۔ اللہ کریسی کوئی ایہو جہا دوست حامی بھریسی، تہاݙی کتاب چھپویسوں اساں۔ آمین۔ ہݨ تہاکوں اساں نومی صاحب دی شاعری سݨویندے ہیں۔ سئیں بسم اللہ، اپݨی شاعری سݨویسو، اساں نال نال چاہ ہی پیسوں ٻیٹھے۔ ماشاءاللہ۔ تیکوں ابتدا انتہا من گھدا ہم۔ فضل بھائی۔ واہ واہ، واہ واہ۔ تیکوں ابتدا انتہا من گھدا ہم، سدا قائم ہیں توں سدا من گھدا ہم۔ واہ واہ، واہ واہ۔ ایہو جئے نظارے ݙٹھن تیݙے مولا، جو بن ݙٹھے تیکوں خدا من گھدا ہم۔ واہ واہ واہ، واہ واہ۔ سب دے ہے سامݨے جو وی تھیندا پئے۔ واہ۔ حال اڄ کل زمانے تے نادار دا، سارے قانون ہن شریفاں کیتے، نہ کتھائیں کائنا ہوسی کوئی زردار دا۔ واہ واہ، واہ واہ۔ بے ضمیری دی ہے انتہا، حق ملدا نی کہیں وی حقدار دا، اندھے قانون دی ہے قیادت اتھاں، فرق ݙسدا نی جیکوں وی ݙو چار دا۔ ہائے ہائے۔ ہر عدالت دے ہر چوترے دے اندر، کوڑا جیتی تے حقدار ہردا ویندے، ایویں محسوس تھیندے کہ انسان وچ اوندے اندر مردا ویندے۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ اوندے اندر دا انسان مردا ویندے۔ واہ۔ بسم اللہ۔ دل رکھیندے جیڑھا ڳالھ دل دی سݨے۔ آہا۔ زخم سانجھے سبھا سامݨے رکھ گھنے، اپݨی اپݨی صداقت دی جھولی دے وچ اپݨی اپݨی حیا سامݨے رکھ گھنے۔ واہ واہ واہ۔ مختصر ڳالھ ہے چنڳے لنڳے اپݨی اپݨی حیا سامݨے رکھ گھنے۔ مختصر ڳالھ ہے چنڳے لنڳے دے وچ فرق ہوندا ہے کیا سامݨے رکھ گھنے۔ واہ۔ اتھاں ہولے تے ݙاڈھے دی کوئی ڳالھ نی، چنڳا آخر چنڳائی دا قرینہ ہوندے، لنڳاں لیپے توں چٹا نی تھیندا کݙاہیں، جیڑھا ہووے کمینہ، کمینہ۔ کمینہ ہوندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ ہک ݙوہڑا سئیں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہن وقت دیاں واڳاں ہتھ تیݙے، ساݙے وقت ضیاء دو ݙیکھیں ہا۔ واہ واہ۔ ساݙا مستقبل یا اپڑی تیں، ساݙے حال تباہ دو ݙیکھیں ہا۔ ہائے ہائے ہائے۔ نہ چلھ رہی نہ چلہاݨے رہے۔ واہ واہ۔ ساݙی مسمی بھا دو ݙیکھیں ہا۔ پیدا کیتا ہے جائیں نومی ہر کہیں کوں، ہوں یار خدا دو ݙیکھیں ہا۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ تیݙے حال نی مکدے حالیں وچ۔ واہ۔ ساݙے حال توں بھل تے ݙیکھ تاں ونڄ۔ آہا۔ جیویں رل ڳئے ہیں وچ رولیاں دے، ایویں توں وی رل تے ݙیکھ تاں ونڄ۔ واہ۔ سک ڳئے ݙو ٹائم دی روٹی کوں، نہیں ملدی مل تے ݙیکھ تاں ونڄ۔ واہ۔ اڄ نومی ٻال غریباں دے ٻیٹھے روندن چلھ تے ݙیکھ تاں ونڄ۔ واہ واہ، واہ واہ۔ کوئی گیت یاد ہووے تاں او وی سݨا چھوڑو۔ جو سارے جیڑھے ہن نا او ذائقے ساکوں مل ونڄن تہاݙی شاعری دے۔ ذرا اچی آواز تے سݨیسو سئیں قبلہ۔ گیت اتنا یاد کائنی۔ بس جتنی مصرعے ہوون۔ ماحول دا ݙوہڑا سݨیندے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ستے سیت نی جاڳے اڄ توݨیں۔ واہ واہ۔ ستے سیت نی جاڳے اڄ توݨیں، کوئی سیت جڳاوݨ نہیں آیا۔ آہا۔ کٹھا کر کر ݙاج میں تھک پئی آں، کوئی ݙاج ٹکاوݨ نہیں آیا۔ واہ۔ میݙیاں مینجھاں میݨے ہاب تھیاں، واہ۔ کوئی میندیاں لاوݨ نہیں آیا۔ میں سکدی سیج تے مر ڳئی آں، کوئی گھنڈ چھݨواوݨ نہیں آیا۔ واہ واہ، واہ واہ۔